السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ و مغفرہ۔ وظائف کی دنیا کے معزز ناظرین و سامعین، ماہ رمضان المبارک شروع ہو چکا ہے۔ رحمتوں اور برکتوں والا مہینہ ایک بار پھر ہماری زندگی میں آ چکا ہے۔ آج آپ کے لیے ماہ رمضان کا بہت ہی خاص عمل لے کر حاضر ہوئی ہوں۔ ماہ رمضان المبارک میں بے شک ہر نیکی کا اجر زیادہ دیا جاتا ہے، لیکن سب سے زیادہ اجر قرآن پاک کی تلاوت کا دیا جاتا ہے۔ میرے آقا علیہ السلام رمضان المبارک میں سب ورد چھوڑ کر قرآن پاک کی تلاوت میں مصروف ہو جاتے تھے۔ اسی لیے میں آپ کے لیے قرآن پاک کا ہی خاص عمل لے کر آئی ہوں، جس کے ذریعے آپ اپنی ہر حاجت خدا سے مانگ سکیں گے۔ اپنی ہر دعا میں اپنا مقصد یاد کر کے خدا سے گڑ گڑا کر اس پاک مہینے میں، رحمتوں اور برکتوں والے مہینے میں دعائیں مانگے اور اپنی ہر حاجت پا لیں۔ قرآن پاک کی سورہ کا وظیفہ آپ کو بتاتی ہوں۔ سورہ صاد 23ویں پارے میں ہے۔ یہ قرآن پاک کی 38ویں سورہ ہے اور اس سورہ میں 88 آیتیں ہیں، یعنی 88 آیتیں ہیں۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم، صاد والقرآن ذی الذکر بل الذین کفروا فی عزة وشقاق کم اہلکنا من قبلہم من قرن فنادوا ولا تحین مناص وعجبوا ان جاءہم منذر منہم وقال الكافرون هذا ساحر كذاب اجعل الآلهة إلها واحدا إن هذا لشيء عجاب وانطلق الملأ منهم أن امشوا واصبروا على آلهتكم إن هذا لشيء يراد ما سمعنا بهذا في الملة الآخرة إن هذا إلا اختلاق أأنزل عليه الذكر من بيننا بل هم في شك من ذكري بل لما يذوقوا عذاب أم عندهم خزائن رحمة ربك العزيز الوهاب أم لهم ملك السماوات والأرض وما بينهما فليرتقوا في الأسباب جند ما هنالك مهزوم من الأحزاب كذبت قبلهم قوم نوح وعاد وفرعون ذو الأوتاد وثمود وقوم لوط وأصحاب الأيكة أولئك الأحزاب إن كل إلا كذب الرسل فحق عقاب وما ينظر هؤلاء إلا صيحة واحدة ما لها من فواق وقالوا ربنا عجل لنا قطنا قبل يوم الحساب اصبر على ما يقولون واذكر عبدنا داود ذا الأيد إنه أواب إنا سخرنا الجبال معه يسبحن بالعشي والإشراق والطير محشورة كل له أواب
وشددنا ملكه وآتيناه الحكمة وفصل الخطاب وهل أتاك نبأ الخصم إذ تسوروا المحراب إذ دخلوا على داود ففزع منهم قالوا لا تخف خصمان بغى بعضنا على بعض فاحكم بيننا بالحق ولا تشطط وأهدنا إلى سواء الصراط إن هذا أخي له 99 نعجة ولي نعجة واحدة فقال أكفلنيها وعزني في الخطاب قال لقد ظلمك بسؤال نعجتك إلى نعاجه وإن كثيرا من الخلطاء ليبغي بعضهم على بعض إلا الذين آمنوا وعملوا الصالحات وقليل ما هم وظن داود أنما فتناه فاستغفر ربه وخر راكعا وأناب فغفرنا له ذلك وإن له عندنا لزلفى وحسن مآب يا داود إنا جعلناك خليفة في الأرض فاحكم بين الناس بالحق ولا تتبع الهوى فيضلك عن سبيل الله إن الذين يضلون عن سبيل الله لهم عذاب شديد بما نسوا يوم الحساب وما خلقنا السماء والأرض وما بينهما باطلا ذلك ظن الذين كفروا فويل للذين كفروا من النار أم نجعل الذين آمنوا وعملوا الصالحات كالمفسدين في الأرض أم نجعل المتقين كالفجار كتاب أنزلناه إليك مبارك ليدبروا آياته وليتذكر أولو الألباب ووهبنا لداود سليمان نعم العبد إنه أواب إذ عرض عليه بالعشي الصافنات الجياد فقال إني أحببت حب الخير عن ذكر ربي حتى توارت بالحجاب ردوها علي فتفق مسحا بالسوق والأعناق ولقد فتنا سليمان وألقينا على كرسيه جسدا ثم أناب قال رب اغفر لي وهب لي ملكا لا ينبغي لأحد من بعدي إنك أنت الوهاب فسخرنا له الريح تجري بأمره رخاء حيث أصاب والشياطين كل بناء وغواص وآخرين مقرنين في الأصفاد هذا عطاؤنا فامنن أو أمسك بغير حساب وإن له عندنا لزلفى وحسن مآب واذكر عبدنا أيوب إذ نادى ربه أني مسني الشيطان بنصب وعذاب اركض برجلك هذا مغتسل بارد وشراب ووهبنا له أهله ومثلهم معهم رحمة منا وذكرى لأولي الألباب وخذ بيدك ضغثا فاضرب به ولا تحنث
इन्ना वजदनाहु साबिरा निअमल अब्द इन्नहु अव्वाब वज़्कुर इबादना इब्राहीम व इसहाक़ व याक़ूब उलिल ऐदी वल अबसार इन्ना अख़लसनाहुम बिखालिसतिन ज़िक्रद्दार व इन्नहुम इंदना लमिनल मुस्तफ़ीनल अख़यार वज़्कुर इस्माईल वल यसअ वज़ल किफ़्ल वकुल्लुम मिनल अख़यार हाज़ा ज़िक्रुन व इन्न लिलमुत्तक़ीन लहुस्न मआब जन्नातिन अदनिन मुफ़त्तहतन लहुमुल अबवाब मुत्तकिईन फ़ीहा यदऊन फ़ीहा बिफ़ाकिहतिन कसीरतिन व शराब वइंदहुम क़ासिरातुत तर्फ़ अतराब हाज़ा मा तुअदून लियौमिल हिसाब इन्न हाज़ा लरिज़्क़ुना मा लहू मिन नफ़ाद हाज़ा व इन्न लित्ताग़ीन लशर्र मआब जहन्नम यस्लौनहा फबिअसल मिहाद हाज़ा फ़ल्यज़ूक़ूहु हमीमुन व गस्साक़ व आख़र मिन शक्लिही अज़वाज हाज़ा फ़ौजुम मुक़तहिमुम मअकुम ला मरहबन बिहिम इन्नहुम सालुन नार क़ालू बल अंतुम ला मरहबन बिकुम अंतुम क़द्दमतुमूहु लना फ़बिअसल क़रार क़ालू रब्बना मन क़द्दम लना हाज़ा फ़ज़िदहु अज़ाबन ज़िअफ़न फ़िन्नार वक़ालू मा लना ला नरा रिजालन कुन्ना नअुद्दुहुम मिनल अशरार अत्तख़ज़नाहुम सिख़रिय्यन अम ज़ाग़त अन्हुमुल अबसार इन्न हाज़ा लहक़्क़ुन तख़ासुमु अहलिन नार क़ुल इन्नमा अना मुन्ज़िरुन वमा मिन इलाहिन इल्लल्लाहुल वाहिदुल क़ह्हार रब्बुस समावाति वल अर्ज़ि वमा बैनहुमल अज़ीज़ुल गफ़्फ़ार क़ुल हुवा नबअुन अज़ीम अंतुम अन्हु मुअरिज़ून मा कान लिय मिन इल्मिन बिल मलइल अअला इज़ यख़्तसिमून इन यूहा इलय्या इल्ला अन्नमा अना नज़ीरुम मुबीन इज़ क़ाल रब्बुक लिल मलाइकति इन्नी ख़ालिक़ुम बशरम मिन तीन फ़इज़ा सव्वय्तुहु वनफ़ख़्तु फ़ीहि मिन रूही फ़क़अू लहु साजिदीन फ़सजदल मलाइकतु कुल्लुहुम अजमऊन इल्ला इब्लीस इस्तक्बर व कान मिनल काफ़िरीन क़ाल या इब्लीस मा मनअक अन तस्जुद लिमा ख़लक़तु बियदय्या अस्तक्बरत अम कुन्त मिनल आलीन क़ाल अना ख़ैरुम मिन्हु ख़लक़तनी मिन नारिन व ख़लक़तहु मिन तीन क़ाल फ़ख़्रुज मिन्हा फ़इन्नक रजीम व इन्न अलैक लअनती इला यौमिद्दीन क़ाल रब्बि फ़अन्ज़िरनी इला यौमि युबअसून क़ाल फ़इन्नक मिनल मुन्ज़रीन इला यौमिल वक़्तिल मालूम क़ाल फ़बिइज़्ज़तिक लअग़वियन्नहुम अजमईन इल्ला इबादक मिन्हुमुल मुख़लसीन क़ाल फ़ल्हक़्क़ु वल्हक़्क़ अक़ूल लअम्लअन्न जहन्नम मिन्क व मिम्मन तबिअक मिन्हुम अजमईन क़ुल मा अस्अलुकुम अलैहि मिन अज्रिन व मा अना मिनल मुतकल्लिफ़ीन इन हुवा इल्ला ज़िक्रुल लिल आलमीन वलतअलमुन्न नबअहु बअद हीन आमन्तु बिल्लाहि सदक़ल्लाहुल अज़ीम। रमज़ान की पहली 3 रातें अगर इंसान कोशिश करके सूरह सौद पढ़ ले तो अल्लाह ताला
اس انسان کی ہر حاجت پوری کر دیتا ہے، ہر دعا قبول کر لیتا ہے۔ اس کے علاوہ ایک چھوٹا سا عمل اور ہے کہ اگر آپ سورہ صاد نہ پڑھ سکیں تو 207 مرتبہ سورہ نصر پڑھ لیں۔ سورہ نصر اما سپارہ میں ہے اور چھوٹی سی سورہ ہے۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ سورة النصر مدنیہ۔ اذا جاء نصر اللہ والفتح ورأيت الناس يدخلون في دين الله أفواجا فسبح بحمد ربك واستغفره إنه كان توابا۔ آمنت بالله صدق اللہ العظیم۔ جو انسان رمضان کی پہلی 3 راتیں 207 مرتبہ سورہ نصر پڑھ کر کسی بھی حاجت کے لیے دعا کرتا ہے تو اللہ اس کی وہ دعا ضرور قبول فرماتا ہے، کیونکہ رمضان کی شروع کی 3 راتیں جنت کی برکت بانٹنے والے فرشتے ہر اس گھر کی طرف آتے ہیں جو عشاء کی نماز کے بعد جائے نماز پر بیٹھ کر اللہ عز و جل کو راضی کرتا ہے، دعاؤں کو اللہ کے دربار میں پیش کرتا ہے۔ اے لوگو، رمضان کا روزہ کھولنے کے بعد اپنے آپ کو دنیا داری میں مشغول نہ کر لینا، اپنے آپ کو دنیا کے کاموں میں نہ الجھا لینا، اپنے آپ کو خواہشات میں مبتلا نہ کر لینا، کیونکہ روزہ کھولنے کے بعد جو انسان خود کو عبادت میں مصروف کر لیتا ہے وہ تمام پریشانیوں سے نجات حاصل کر لیتا ہے، عظیم کامیابی حاصل کرتا ہے، دکھ تکلیف سے نجات پاتا ہے۔ اللہ عز و جل ہم سب کو نماز پڑھنے کی توفیق عطا فرمائے۔ اللہ عز و جل ہم سب کو ماہ رمضان المبارک کے روزے رکھنے کی توفیق عطا فرمائے۔ بے شک اللہ عز و جل نے ہم سب مسلمانوں پر روزے فرض کیے ہیں جیسے ہم سے پچھلی امتوں پر فرض کیے گئے تھے، اور فرض روزہ چھوڑنے کا گناہ ہے۔ اگر آپ ماہ رمضان المبارک کا ایک فرض روزہ بھی چھوڑتے ہیں، اس کے بدلے میں اگر سارا سال بھی آپ روزہ رکھیں تو اس کا کفارہ ادا نہیں ہو پاتا۔ یا اللہ ہمیں ماہ رمضان المبارک کے تمام روزے رکھنے کی توفیق عطا فرما۔ یا اللہ عز و جل ہمیں جھوٹ جیسی لعنت سے محفوظ رکھ۔ آمین ثم آمین۔ جزاک اللہ خیرا۔